Yay 07 forever. 07 mother motherfucker. يا عبادي هذا العبارة عليك، هنا على أمك اللي ما على أمك ملامة. الليلة هي راحة أقولها بصراحة، عبارة باقتراحة ما عندي أي كراهة، أقولها بصراحة. الشباب في الاستراحة بكامل العمارة ويشرب السيجارة مع الحشيش والسمباتيك، ما عنده أحد شريك، كلهم عندهم فريق رفيق قريب، ما عنده أي طريق يا حمار النهيق. فين العرب والطريق؟ عندي لك كلام عميق، لا تشوف نفسك عنيق، أنا عمك أربيك، تربياتك على بيك اللي ما عرف يربيك. بطبق عليك أدلة وانت عارف يا مدلة، وانت والشركة المشتركة أقبض عليك أدلة. قالوا أصلا هذا مين؟ قالوا أكرم المسكين. تختبرني من سنين، اختفوا عليك جزمة الحمير، انت هو اصلا الحقير يا قذير. يا عبادي الكشمير فاتح في بيتك نشير، الدعارة والتفعيل فاتح في بيتك سبيل. قل لي لمين يا مخنث الحمير، يا خسيس الكلاب دامك انت لمين.